ناظرين بريڪنگ نيوز آهي P P chairman Bilawal Bhutto Zardari پاران ڪراچي ۾ پارٽي ڪارڪن جي قتل جي سخت مذمت ڪئي آهي. اهم خبر آهي ڪورنگي ۾ پارٽي ورڪر نعمان کي قتل ڪيو ويو ان واقعي جي سخت مذمت ڪيون ٿا پي پي چيئرمين جو اهڙو چوڻ آهي نعمان جي قتل ۾ ملوث جوابدار يقينن قانون جي گرفت کان بچي نه سگهندا نعمان جي خاندان جي ڏک ۾ برابر جو شريڪ آهيان سڄي پارٽي ساڻن گڏ آهي پي پي چيئرمين جو اهڙو چوڻ آهي. دعا آهي ته الله تعالي شهيد نعمان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. بلاول ڀٽو زرداري جو اهو چوڻ آهي. اهم خبر آهي P P chairman Bilawal Bhutto Zardari پاران ڪراچي ۾ پارٽي ڪارڪن جي قتل جي سخت مذمت ڪئي وئي آهي. ڪورنگي ۾ پارٽي ورڪر نعمان کي قتل ڪيو ويو ان واقعي جي سخت مذمت ڪيون ٿا. نعمان جي قتل ۾ ملوث جوابدار يقينن قانون جي گرفت کان بچي نه سگهندا. نعمان جي خاندان جي ڏک ۾ برابر جو شريڪ آهيان، سڄي پارٽي ساڻن گڏ آهي، دعا آهي ته الله تعالي شهيد نعمان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي.